خب سلام علیکم برادران و تماشابینان عزیز، خوش آمدید به کورس اساسهای وب برنامه‌سازی. خیلی که در درس گذشته ما انتخاب کردیم، یعنی یک سایت می‌سازیم. در عموم ما انتخاب کردیم سایت قرآن می‌سازیم. من نمیدونم که با زبان تاجیکی میشه یا با زبان روسی یا با زبان عربی. این شخص خود شما ویبر میکنید، چون که من برای شما نمونه میتیم. شما از نمونه من گرفته خودتون میسازید. من خیلی کمین هست میسازم برای شما میتیم که شابلون شما استفاده میبرید. میتونید دلخواه جاش ازمینید کنید و خیلی که معقوله همه خیلی سازید. خوب در درس امروز ما میسازیم. نگاه کنید، الکی قسم بالاش قسم هیدر نام دارد. من این که بودی بالا هیچی را نمیسازم، چون که من این درس الکی برای شما گذاشتم. شما میدونید بعضی چیزایی هستن که من نمیفهمونم، برای خاطر که وقتی کنم شود من خیلی میکنم. مثال من میتونم очередной урок یا урок دیگه کنم، همین هیدر سازم، فرقش برای ما درس برافزوده. لیکن خیلی این کردم کمتر نچست میشه، چون که من الکی درس گذاشتگیم با دوم بار گذاشتن کمتر نطور میشه. از این قسم سفید پایانش سر میکنم من تا پایان خیلی سخته میفرم. نگاه کنید، من این قسم فوترش هم نمیسازم، چون قسم فوتر هم الکی شما میتونید ساختن. چیزی که شما میتونید دوم بار تکرار کردن یگان معنی نداره. خلاص من این قسم میسازیم در این درس. باز در درس آینده میبینیم کدام قسمش در کار است، دیگر قسمش هم میسازیم. خدا خواهد. خوب سر میکنیم در مثال указатель полного экрана для чтецов совершенно Корана. من спискер میسازیم، این логотип میسازیم. خوب кнопка میسازیم. در این طرف با چی روی خط قاری‌ها هستن که قرآن میخونده، اینا چیا را میسازیم. خوب حاضر من پاپکه را کشایم. نگاه کنید، من یک پاپکه ساختگیم www.quran.tg مثال نام دومین موندگی هستم. خوب این فایل ها که برای ما در کار نیست ما از نو میسازیم. همین پاپکه را میکشایم با открыть с помощью код، یعنی Visual Studio Code قطعی میکشایمش. خوب یک دقیقه من قرآن اینجا اول میسازیم یک عدد index نقطه html index نقطه html. پس از این میسازیم یک عدد دیگه پاپکه برای css پاپکه css. یک عدد دیگه پاپکه در کار میشد. خطا پاپکه در کار میشد پاپکه image برای صورت ها را موندن. در داخل پاپکه css میسازیم فایل css مون style نقطه css. خوب پیوسته همش ساختیم. در این درس ما تنها صورت ها قطعی کار میکنیم. خوب استایل قطعی و ایندکس html قطعی، تمام دیگه یکون کار ندارد. خوب یک دقیقه پنل دستی برای ما در کار نیست. میگذاریم با قسم html. خوب open with live server میکنم من برای که همین چی در براوزر کشوده شود. ما این قسمش میسازیم همین در. خوب کشوده شد. انکنن سر میکنیم از ساختن خودی h1. اول تگای استانداردی را میسازیم. خوب تگای استانداردی، این تگای استانداردی این میشد مثال قرآن تیجی. خیلی دیگه همه چطوریه یه تیفش هست. خوب اول میسازیم یک تا کانتینر، یک تا اپش کانتینر ساختن در کار است. پیش از اونی که اپش کانتینر را سازیم ما اول تکست چه سازیم. خیلی تکست می نویسیم h1 اگر کلاس حتما موندن در کار است. کلاس میشد مثال home. در داخلی h1 ما الکی تکست می نویسیم. کپی رو کردم میمونم من. تمام. پس از این می سازیم یک عدد کانتینر برای ساختن منیم روی خط ها. ببینید من روی خط قاریا هستن، روی خط نامشون هستن و چیشه در اینجا با دولتاشون هست. مراکو، سودان، یگیپت، اینا دولتاش هست. در حقیقت دولتای همین قاریا زندگی میکردگی هست. خوب برای خاطر این اول ما ساختنمون در کار یک کانتینر اپشی، بعد برای نام و برای
давлат ятаидия контейнер сохтанамон дар кор аст. хуб ин контейнерам месозем. контейнер як гӯем контейнер хуб як контейнер як дар дохили контейнер як аллакай месозем манин рӯйхати итемора рӯйхати қориҳора рӯйхати қориҳора анакнун items гуфтамонем беҳтар мешавад. items шуд. анакнун дар инҷа ду намуди рӯйхат истифода шудагааст. нигоҳ кунед, як намуди рӯйхат простои сафед аст, як намуди рӯйхат пушташ камтар кабудчатоб ҳаст. боз мебинем бале дар ҳақиқат ду намуди рӯйхат истифода шудагӣ аст. якташ сафед просто фоношун фарқ мекунад, тамом дига ягон фарқият надоранд. хуб месозем. итем шуд. анакнун аввал итем якка месозем. итем давай home як нависам. home як. хуб анакнун дар дохили home як яъне итем як ду намуд аст, ду элемент аст, яъне ду div истифода мебарем. мани як div, мани ду div, ду контейнер. якташ контейнери ном мешавад ва якташ country яъне давлат. хуб дар дохили home як мо аллакай менависем. хуб якта name div name. хуб номаш копировать карда мемонем. якташа созем, дуюмшам месозем. бо ставид сохтем. анакнун месозем divi дуюм яъне барои давлат. хуб инҷа мешавад country яъне давлат. давлаташ куҷоа? египт. копировать мекунем. египта ставид мекунем. хуб ин буд якум итем. итема дар дохили мани чӣ мондем? туғри аст, 100% аст. хуб анакнун тамом ҳозираш мегзарем css. як бор ҳамин чира месозем. якта итема созем, баъд дуюмаш копировать ставид кардан мегирем. бо кори мо осонтар мешавад. хуб аввал css-а пайваст мекунем. линк папкаи css style.css body дар инҷа чӣ аст? бодинда истифода бурдагӣ аст. танҳо шрифта истифода бурдагӣ аст, лекин ман точно намедонам ин кадом шрифт аст. time new romance мемонем. худо ба таври автоматик time new romance мемонем. ман ростигам намедонам ин кадом шрифт аст. хуб боди мешавад. font family чикирем time new romance монем. касе чи хеле мақбулашай мондан гирад, ягон бай надорад. хуб анакнун мегирем контейнер. беҳтараш ман копировать ставид кунам, чтобы хато накунем. агар як нуқта ё як ҳарф хато шавад, кор намекунад. баъд кофта мегардаем. чума кор накард гуфта. хуб width-ша мемонем. нигоҳ кунед чӣ хел аст. қариб 50% экрана зайнит карда гирифтаги аллакай ҳамин як контейнер. хуб аз ҳамин сабаб мо мемонем width 50%. width 50% шуд. хуб margin left яъне марҷине ки аз ин тараф ҳаст. ман ин марҷина мемонем. давай аввал 100 пикселаш монем. margin left 100 пиксел. дане время мана бромдаги аст ҳама чи 100 пиксел монда ки мо бояд аввал мани текста туғри мекардем. аввал мегзарем текста туғри мекунем. хуб мо текста номгузорӣ карда будем класс home қатӣ. хуб менависем home. аввал сентранда мондан дар кор. text line мешавад center. хуб width инам ҳатман 50% мондан дар кор, чуба ки контейнер қатӣ бояд якхела шавад. 50%. хуб margin left инам margin left 100 пиксел мондан дар кор.
میبینیم که چی خیلی شد. توغری هست. خب کتابی اساسی را بینیم. اگر از بالا که دیتا 50 60 یا 70-80% پیکسل جا پرتافتگی هست. همین جا را میپرتیم. خب مارجین توپ میشد. مارجین توپ دوای با 80 پیکسلش بریم. توغری از 100% هست. اگر من خیمونه دیده تنها شریفتش فرق میکنه، نه که اندازه و دیگر چیش همش توغری گرفت داده. تنها شریفتش من نمیدونم راست که کدام شریفت استفاده بردگی است. خب اناکنون میگذاریم ایتم توغری میکنیم. خب کنی بتازیر برای ایتم توغری کردن یا با ایندکس میگذاریم. اینجا ایتمز هست. پس از ایتمز هست کانتینر ایتمز هست و هوم یک است، یعنی ایتم یکم. خب میگیریم هوم یک نقطه هوم یک. خوب نگاه کنید در اینجا استفاده بردگی است یکم الیمنت است، بعد دوم الیمنت در طرف دست راستش هست. از همین سبب ما میمونیم دیسپلی فلکس برای از طرف دست راستش گذاشتن و الاین ایتم میمونیم سنتر. خب از بالا با پایان یعنی هیت میمونیم 50 پیکسل. یا ببینیم که چقدر شد. من چقدر دید از طرف دست راستش گذاشت نام دولتش، از طرف دست راستی نامش گذاشت. خب اناکنون میگیریم نامش. من این نام خودی قاره میگیریم. نیم نقطه نیم. خب فونت سایز اول خیلی باشه کمتر کلام کنیم. فونت سایز 18 پیکسل. خب کلر اناکنون کلرش چقدر گرفتن در کار هست نگاه کنید. من این کلر هست، من کلر را گرفتن در کار. برای خاطر کلر را گرفتن پروگرام کلر ماین هست. پروگرام کلر ماین میدرویم. خب من این پیپت کرا قاپیده بالای منی آوردن در کار. برای تاچن کلرش میگیره میقاپیم کپی رو میکنیم. خب در اینجا استابیت میکنیم. تاچن کلر را گرفت. بعد کلر مینویسیم ویدز شا ویدز 90% مونیم. شبکه نگاه کنید 90% موندم. 10% همین کانتینر 90% چه نام تشکیل کرده کارساده 10% چه دولت. ما 90% اینا مونده موزیر بهشم توغری میکنیم دولت چه ویدز 90%. خب پادینگ شمونه پادینگ 15 پیکسل مونیم یک بار. میبینیم که چه میشد با دیده تغییر رو در آوردن میگیریم. خب تکست الاین حتما لفت میشد. تکست الاین لفت یعنی از طرف دست چپ موندن در کور است نوما. خب دوای فونت ویت هم مونه بولد کنی بود 100% نگاه کنید توغری شد. کم توغری شده 100% شده. خب یگیپت توغری کردن در کار اناکنون میگذاریم یگیپت. خب یگیپت علاقه ما نامگذاری کردگی هستیم. کانتری نقطه استوید کانتری. خب فونت سایز اینش 16 مونه. از نام باید کم فرق کند. خب کلر میگیریم. کلر که در بالا کپی رواد استوید کردیم. کپی رواد خب استوید. بعدی کلر علاقه هست نگاه کنید. یا برده سایت بینیم کلری سیاه بوده است. کلر بلک میمونیم سیاه شود. بلک سیاه شد. خب پادینگ میمونیم 10 پیکسل.
از چهار طرف جو پرداختنش در کار هست. خب ویدچا انا که 10% نویس 100 پیکسل میکنه. یا بار بینیم کوچه شد. حضورش یکون تغییرات دیده نشده است، لیکن حتما میشد. никогда проведите этот сайт. اینجاش توضیح شد. میسازم. من این خفتگی گیردش و نگاه کنید شادو دارد. من کم سیاهی هست که از دیگه از اکران درون جدا کرده. همینه می نویسیم. خوب نگاه کنید اینم در کدام کانتینر هست. ایتم همش هست در داخلی نام دولت همش هست در داخلی تگی ایتمز. خوب می نویسیم ایتمز کپیروات شد ставить رادیوس دارد بوردر رادیوس میشد بوردر رادیوس 30 پیکسل مونم ببینیم چه خیلی میشد. خب اناکنون باکس شادو دارد برای خاطر سیاهی پشتش ساختن باکس شادو. خب 0 پیکسل با 0 پیکسل با 10 پیکسل شد. می نویسیم RGB خب نگاه کنید علاقه رید دوپید نوی 158 نگاه کنید 1 دقیقه 158 شد 148 خب بازم 148 و 0 از 7 کنیم прозрачность ша. یا بار میبینیم که چه شد 100% کار کرده است. نگاه کنید اینجا نخیر یکم فرقیت ندارد به فکر ما. دویم سیمش ساخته رفتن گیریم طوری میشه 100% است. خیلی نگاه کنید کمک خوبر داشته. وقتی مشکل بالاش میبیاریم من خیلی تغییرات ها میشه. خب میسازیم دویم ایتم علاقه بک‌گراندش کمک باشد فرق میکند. خب ایندکس میگذاریم. من این ایتم یک کپیرواد استفاده میکنیم. اناکنون برای ما تنها نام و کانتری در کار است. نام و دولتش در کار است. مثال نام دو میکنیم دولتی دو، یعنی باید بک‌گراند اینها کم باشد دیگر خیلتر شود. نگاه کنیم من چرا کپیرواد استفاده میکنم. من میده کپیرواد استفاده کردن در کار. من نام میشد دو. اناکنون تنها بک‌گراند کلر دارد. تمام بک‌گراند کلر را چه گرفتن در کار هست دیدم آزی توقش میکنیم. خب بک‌گراند کلر را میگیریم با یوری کلر ماین کپیرواد میکنیم. بیایم اینجا تمام کپیرواد اینجا استفاده میکنیم استفاده. خب همین کپیرواد کرده در داخلی کانتری دویما استفاده میکنیم. دو استفاده کنی 100% ساخت، لیکن منمی کانتری دو چی درد دارد. آوازی میبینیم که چی درد دارد. 1 دقیقه کانتری دو ها. خوب کاروچ خورد نشده. آوازی میبینیم که چی درد دارد. کانتری دو 10 پیکسل پادینگ فونت سایز 16 کانتری 10 16 طوری هم گذاشت. ایندکس هم میبینیم. ایندکس هم یک کاروچ هم یک هم دو کنیم. اگر علاقه نیم در کار نیست کانتری دو هم در کار نیست برای ما یک چی میشه اکنون. خب در اینجا می نویسیم هم دو هم یک دو میکنیم
اوکی کدهایی که ما دهم یک نویسگیم کپی رو کرده میمونه. اوکی بهتره در همین جا استفاده کنیم. هم دو میشه. دو تنها این بکگراند میشه. بکگراند کلر من خیلاک من این هم دو رو دلیت میکنیم. خب یا میبینیم که چی شد 100% شد. کلر را طوری کردن در پر تمام. کلری چند بود من این کپی رو باید میکنیم. خوب اینجا استفاده میکنیم. کنی بدوزه هم دو استفاده هم بود پراویرکش میکنیم. 100% هستن یکون کم بودی ندارد. خب همینا را کپی را استفاده کنیم که ببینیم چی میشه. هم یک هم دو من دوتا کپی را استفاده ساخت اگه 5-6 تا کپی استفاده کنیم ببینیم چی میشه. یکون فرقیت دارد از من این فایل ما فرقیت کنش ندارد تنها در شریفتش دیگه همه جاش 100% هست. خب یا کار این قطعی 100% میکنیم. بعد من این طرف دست راستنگی میگذاریم. اگر هم تو مشکل را بالاش بیاریم نگاه کنید بکگراندش کم تغییر افتاده و چگونه رنگ خودش تغییر افتاده کم علامت مشکل هم عوض شده یا بالاش یعنی خود ما میبینیم یگان چی تغییرات افتاده. خب اینا را استفاده بردگی تگی عقتی برای هر یک تگی سلکه است که ما را باید تگی عقتی استفاده بریم. خوب نگاه کنید اینجا می نویسیم تنها نامش استفاده بردگی. بله تنها نامشان سلکه موندگی تگی عقتی. خب ما را در همش سلکه میمونیم. مثال شدکه استفاده تا سلکش پیوست کردن امونه استوید کپی رو باید آزی من میفهمم که چه کار شما باید آسان شود. شد کرسور اینجا میمونیم دلش الت پخش میکنیم همه جان کرسور مونده رفته میگیریم. تنها در جای در کاری چنده اینا بسیار بود یعنی که همه الت مونده رفته میگیریم کرسور بخشش. نامش خودتون عوض میکنید. مثال هر یک تین نوشته نشینه و اینجا وجه خودش 23 مینوت برافت شده است. خوب استوید یعنی تگ پوشیدگی را ویر زید میکنیم. بعد این استوید میکنیم که کار کرد نکرد 100% کار کرد یعنی همش تگ عقتی شدن. انکتن میگذاریم با CSS. خوب CSS گذاشتیم اینجا استفاده بردیم ما هم یک تگ ا. خب لوچ هم یک نیو ما میگیریم ایتمز تگ ا نقطه ایتمز تگ ا تگ ا را میگیریم. تکست دکوریشن شا میمونیم نام 100% منم تنها بکگراند شا طور کردن در کور هنگام بالاش آوردن مشکل رنگش عوض شد تنها بکگراندش عوض شدنش در کور منم حاضرش طوری است اینجاش. خوب میگذاریم با CSS می نویسیم کپی را استفاده میکنیم. خوب تو نقطه خویر
hover شد. text decoration خیلی نرم میستد فرق ندارد. background color این خیلی مهم باید طوری شود کنی ما نطوری کردیم. background color این نوه background color و ایواز شود. من این items خب یا بو من این آرا گیریم کو همه ایتمز ها بک‌گراندش ایواز شده. ما باید گویم که این منه همین بک‌گراند همین ایواز شود. خب برای خاطر این ایتمز نو ما باید کانتینر گویم. ایتمز نه کانتینر یک حتما کانتینر یک و آشا گرفتنمون در کور تنها آها بک‌گراندش ایواز شود. یا ببینیم کو ایواز شد لیکن نیتو نو ایتمز آزی طورش میکنیم. ایواز شده است. این معنی چه کرده هر یک تمی ایتما عدل خوبر نویسته گیه. یا که من یک تدت نشون میتیم دوام شختاتون ساخته رفته میگیرید. خب اینجا هست ایتم یک هم خیل یک خوب دید طورش میکنیم. اگر ایتم یک ایتم دو ایتم سه دوای یا بو خودی ایتم ایواز کنیم. بک‌گراند کولر خودی خوبه را بک‌گراند کولر نیور خودی کولر سال کبودی بلند شود کنی بدازه خودش کبودی بلند بوده ای کو ما بینم طول کردیم چاقه شد. یا بردی رنگش گیریم کپی رو باید خوب کنی بدازه نیم stavit country سیومه ایسته name 2 mani name یک stavit kabul istade است. نگاه کنید خطاوی در جای ما آره در اینجا نویسته کلرش را توری نکردیم برای همون کار نکرد. text decoration color mana 100% شد کلر کنیم کمون چی شده 100% یگون کارش نمیکنیم دیگه میستدم خیلی خب دوای وقت دقیق صرف نمیکنیم. اینجا خیلی 100% طرفش من این منوی من این طرف میسازیم. خب اینجا صورت است یک کانتینر است و چی دارد کنوپکه دارد. بعد کنوپکه خیلی نامی قاریا است заслуженный чтец. Давай сурата сохранить кем так компьютер. Сохранить как изображение. Пока image сохранить میکنیم. خب اولی اکنون رو خودش میسازیم. میگذاریم HTML. خب من این کانتینر بیارون میکنیم. مثال بالای همیننده یا که بالای اینا می نویسیم کانتینر رایت. یعنی کانتینر طرف دستی راست گفتگی گفت. در داخل کانتینر طرف دستی راست هست اول یک عدد لوگوتیپ صورت. خب میسازیم یک عدد ایمیج
ایمیج شد. در داخل ایمیج حتما تگ ایمیج میمونه. ایمیج خب img وارد میشویم. در اینجا هست قرآن نقطه png. خب پس از این هست یا کنید یک عدد h2 یا h3 با یک عدد دیگه پاراگراف هست. خب در داخل ایمیج بیرون میشویم و می نویسیم. مثال یا با h3 گیریم. خب h3 چی نویسته اینجا؟ سویشنی کران هر بیمین کپی رو میکنیم. استاوید. پس از این هست یک عدد دیگه پی. استاوید تمام موزراش یا باید دوتر سازیم با کنوپکره بعد می سازیم. خب میگذاریم css می سازیم container right. خوش لازم معنی container را میگیریم. کپیروات. خب نقطه استاوید container right هم میشد. اول فلات شد right موندن در کور، یعنی از طرف دستی راست بیاد. فلات right. خب ببینیم یکون چی دارد ندارد. نویدم من اومد فلات container right موندیم از طرف دستی راست رفت. پس از این دارد. خب ویدچ که میمونه 30%. یعنی طرف دستی چپ 50%، یعنی طرف دست رو 30% میمونیم. 20% اگر 10% یا دو طرفش مونیم توری میشه 20%. خب باز دارد margin right. margin طرف دستی margin lefty container یک مونده بودیم 100 پیکسل، اینم حتما 100 پیکسل موندن در کور. خب پس از این هست border radius دارد دیگه کنید. من رادیوس موندن در کور. border radius اینم 30 پیکسل میمونه. خب اناکنن من این خط یک در گردش همین هم میسازیم. خب این خط هم میسازیم ملکه border. خب 1 پیکسل قفسی خط 1 پیکسل solid. خب RGB solid RGB давай 205 точно نمیدونم چقدر میشه که باید 198 211 یا میبینیم 100%. خطش کم در رفشان اومدگی های نه هیچی کم ندارد طوری میشه. خب طوری های 100% است. اینم در حقیقت بالا این است. اینمون هم برابر همین هست طوری های. نکنه صورت مبین آوردن در کور. خب صورت مبین آوردن در کور. برای خاطر صورت مبین آوردن می نویسیم تگ ایمیج نقطه img بود. نگاه کنید من کلاسی ایمیج میگیریم. خب اینجا می نویسیم ویدثش می شود 100%. خب دیسپلی حتما فلکس می شود. دیسپلی فلکس برای خاطر مبینن بیاد فلکس میمونیم و justify content سنتر میسته سنتر. خوب یا بار میبینیم من مبین اومد تنها از طرف بالا کمتر چوب رفتن در کار. دوای margin top هست. margin top مثال گیریم یا با 40 پیکسلش مونه 100%. یکون کارش نمیکنیم دیگر میگذاریم h3 بود h چند بود همینه طوری میکنیم. خب h3 بود است. اول نگاه کنید container right هم میگیریم. خوب نقطه container right h3 text align center میمونه. تمام text align center 100%. یکم کارش نمیکنیم همین خیلی میکنیم p را تگی p container right تگی p. خوب text align
мешавад center 100% ҳаст. танҳо ман ин андозаи байни ҳарш камтар калон омада, яъни мо барои хотири ина хурд кардан ман намедонам ин сайт чанд истифода бурдагӣ аст ки мо байни ҳар ин ҷо кам пардохтагиай. просто марҷин топша мемонем минус 10 пиксел кунем. туғрияя 100% шуд. хоби қисмиша сохтем. анакнун мегзарем ба сохтани кнопка, яъне баттон. хоб заслуженный чтец аст. кнопка кнопкаро аввал дар индекс html добавить кардан дар код. хоб пас аз ин месозем як дақиқа дар дохили ҳатман container right нависан дар код. як адар div бо номи button месозем. button шуд. дар дохили ин месозем як адар дига hc барои тексташ чи аст. копировать мешавад, намешавад копировать кардан. лучи менависемаш. Мистагиай заслуженный чтец шуд. хуб ина бинем ку чӣ хел шудагӣ ҳаст. заслуженный чтец дар ҳақиқат рома. тамом. мегзарем ба стайл css ва кнопкаро сохтанаша сар мекунем. барои хотири ин аввал мо мегирем кнопкаро нуқта button хоб аввал марҷинша тоғри кунем. марҷин c pixel. хоб бекграундаш буд background color сурх буд red шуд. red 100% аст. хоб пас аз ин дорад аз боло поинова, яъне height 50 пиксел монем ку ба фикрам бояд тоғри бошад. хоб мемонем radius border radius 30 пиксел монем. бинем ку чӣ хел мешавад. тоғрияи 100% ҳаст. хоб анакнун мегзарем ба тексти дохилаш. нуқта button hc колораш мешавад сафед white. сафед шуд дар ҳақиқат. анакнун барои хотири сентр овардани текст мо hc-да сентр оварда наметонем. дар дохили button мо hc сентр мебурем. align items мешавад center. хоб justify content мешавад center. display ҳатман fix мондан дар код. display flex 100% шуд, яъне мобайн нест омад. кнопкарам сохта шудем. хел 100% ҳаст. баъд аз кнопка ҳаст аллакай ман ин рӯйхати қориён, рӯйхати одамое ки мехонанд ҳамин қуръона. дар як адар сурат истифода бурдагӣ, номаш истифода бурдагӣ ва священник коран гуфтагӣ текст истифода бурдагӣ аст. мегзарем ҳамин чиро месозем дар индекс html. хуб барои хотири ин мо месозем аввал як адар тексти як контейнер сохтанамон дар кор аст. контейнери хонандаҳо чӣ мешавад ба англиси? хуб readings мешавад. менависем нуқта reading хонандаҳо. анакнун дар дохили ин ҳар як хонандаро адел нависам дар кор. readings ҳамаи хонандаҳо. анакнун як адади дигар месозем reading, яъне хонанда нуқта reading. ин эсмонем хонандаҳо шуд. reading хонанда.
خب خواننده‌های ما دارند، نگاه کنید چی دارند. یک عدد رسم دارد H2 می H3 می هم خیلی، بعد یک عدد پاراگراف دارد. خب در داخل این ما میسازیم اول رسمش. خب نقطه ایمیج شد. در داخل ایمیج ما میمونیم ایمیجش. خب اول یک صورت یادش کپی کنم و سخرنید کنم. سخرنید изображение. Что-то нашел. Сохранить изображение. Чего сохранить, что интернет комик нет? Интернет нест. Амана сохранить что-то. Сохранить. Минам не гуф интернет. Что-то کار کردم. خب میمونیم ایمیج وارد میشویم. این صورت است. پس از این داریم نام. اول یک تا آپشن دیو سازیم. تا اینفو گفته اینفو شد. در داخل اینفو میسازیم H4 گیریم. خواهی H4. خب نامی قاری میشد اللکای. کپیروات. خب ستاوید. من این قسمش در کار نیست در اینجا. سلو شده است. تمام. یک عدد دیگه پاراگراف میسازیم. پاراگراف در داخل میمونیم священник Коран. تمام. نگاه کنید چی داشت. صورت داشت، صورت موندیم. نام داشت، نام موندیم. و یک عدد پاراگراف بود، پاراگراف ها موندیم. تمام میگذاریم. قسمی CSS هم طورش میکنیم. خب انکنون برای خود CSS میگذاریم. اول option container readings ها طوری میکنیم. شو شد خواننده پیروت نقطه ریدینگ دیسپلی فلکس میشد. چوبه که ما به طور گریزانتالی موندن در کور. دیسپلی همه معلوماتش باید به طرف گریزانتالی بیان. خب مارجین دارد. مارجین میمونیم 30 پیکسلش مونیم. رنگی کناپکه شود. 30 پیکسل شد. خب ریدینگ طوری است. ایمیج طوری میکنیم. صورت خورد کردن در کور. نقطه ریدینگ. خب دارد در داخل این هست ایمیج. خب انکنون ایمیج میبینیم ویدز 50 پیکسل. خب هیت هم میمونیم 50 پیکسل. 100% هست. ایمیج هم تمام. نامش عوض میکنیم. نامش بود H4 خطی. خب نقطه ریدینگ H4. خب تاپ شبینه چه خیلی بزیب هست. یعنی برابری صورت باید شود. اول تاپ شده کنیم. مارجین تاپ مینوسی 5 کنیم کو 5 پیکسل. زیاد شد. 2 پیکسل. 2 پیکسل هم شده زیاد. 1 پیکسل طوری است 100%. اگر نالش کنیم چرا میشد؟ نال موندن در کار بود چی. خب پس از این تکست الاین میمونیم لفت. نگاه کنید تکست الاین طوری اینه که لفت مونیم. بعض اکرانایی هستن که خورد میشد. مثال سلو شد اگر قطار پایان فرو در موبایل میستاد. تکست الاین میشود لفت یعنی از طرف راست باید بیاد. نگاه کنید الکای پی طوری است. تنها در موبایل نیو از طرف دست راست طوری کردن در کار میشود. نگاه کنید چه می نویسیم. نقطه ریدینگ پاراگراف. خب تکست الاین لفت از بلوک هم که باشد. خب مارجین تاپ. مارجین تاپ باشه
توغری اینه که مارجین ستارت کم تا توغری کنیم از صورت جلو شود. مارجین left میشد از طرف دست چپ مثال 8 پیکسل. حتما نومم 8 پیکسل موندن در کد. مارجین left خب 8 پیکسل توره 100% است. یکون کمبودی دیا ندارد. خب کویا با کپی را دستاف تشکیل ببینیم که چه میشه. ریدینگ سنه و ریدینگ کپی را باید کردن در کد شد. یکم خواننده شد. من این دویم خواننده 100%، سیم خواننده، چهارم، هشتم 100% هست. انکنون نام صورت دیگه چه شخصتون ایواز میکنید. من چه گفتم تنها شابلون هم ساخته میتونم معلومات شخصتون ایواز میکنید. خب من این سایت در حقیقت دیگه چی دارد با кнопка داشته باید. یک خیلی کنوپکه را اوجه ما ساختگی هستم پروستو کپی رو باید استم میگه یک کنوپکه دیگه میسازید. اینجا من اینو اوجه ساختنشون باید برای شما قین نباشد چی باید که من در اینجا علاقه ساختگی هستم. من میگرید پروستو کپی رو استم میکنید. CSS کمتر تغییر دادن در کو. خب با چی دارد میفرد اسمی فوتر من این نشان سازم تام در داخل کانتینر یک پروستو یک تا h1 میمونه h2 یا ht اینجا یک پاراگراف میمونه ایناشا ژیر نمیکنید. بعد 2023 یک تگ br میمونه از قطار پایان میگذرد. خیلی معنی فوترش به یکم پرابلم باید شما سازید علاقه ما چورا گذشتگی هستم. خلاص من این قسم میسازید تیپی وظیفه خانگی برین. این قسم که ساختید قسمی هید را میسازید. بعد من اینجا کنوپکه دویم هم میسازید. من این معلومات را وارد میکنید. بینید کجاشه که نفهمیدید نتونستید گوید که اکا همیشش نشد یا من همیشه نتونستم ساختن من عدل نه یا ویدیو میکنم یا میفهمم چه ساختن در کار هست. خب در درس آینده خدا خواهد با یکون قسم دیگه هم میسازیم. مثال اگر وارد شویم چی شود یا که قسم اودیو دیگه چیش میسازیم. حاضرش خیر تا درس های آینده.